سلام كبرات تخاتلتي نلومي 13 حملة أبستدالو وزيناتات أب أديس أبا زقات أمهج وياك بهال زخل ما أسرتي إيرتراويان تويتر قبل علي إيلون ماسك كسم مسراتو حبرت أوروبا ناب صومال زركبو حيلتات حبرت أفريقيا زمدوا جنزب ودو حورات هاجرات بزعبة مهنا استقراي زقبر السمع أب عد إنجليز تقتل استرخبة إيرتراو مخانو مفلاطن كال إنزد هسس كخونيو أبزا channel دمان وتر تخاتلتنا مخان سابسكرايب كتقبرون نتانا يدول ملكة كتوقن بخبري عدمكم بسوني 11 حملة كاب سندافا زتبهال بوتا تصبل كحصب وصيم كاب زنبرو استات 175 إيرتراويان كملسون كلو ابليغ طافو زتبهال كيلا كم استأثر تغليصو ازي بزي زخون حقاو مخنيات ابلعلتهم إيرتراويان استوزد سغونتي زاغيت منغس إثيوبيا يخون حلفت سدتنياتات ارا وقعو ملسي ايهابولن تادس زتبهال كاب ارا بروتكشن ابتبيت مأسر تخيدو رخيبوم كم زنبره كفلطن كلو اتم إيرتراويان حد ليتي ابتبيت مأسر كم زحادري تفليتو ربع 10 حملة نابتي بيت مأسر تغيدو نجازهم كتكوديهم إلهم بأوتوبوس دحر مجوعزهم اتم إيرتراويان سدتنياتات بفدرال ناب معسكر سدتنياتات دابات كم استوزدو يغنم برك عرفو كاب مكينة مسوردو ناب أوتوبوس أين ديبن إلهم كم زقدمو زترغ بحبريتا أنصيرو كم سعبين نيزغا قبل عليهم أكلوا مهارم تكاي وردم كبيت سقات تفتير لا إزم أستات 275 سدتنياتات هتصانات حومات أديتاتن كومدما كابوتس أيز موصو إيرتراويان كيترفو زركبوهم زيغاتات كوينم كونتاتهم بسئل استسنية عم حبراو مرخبيتات بمزرقح أغالب بوزحات سيحي بيركب نزقو داي بزملكات كأزاقيت بوغن منغست فدرالي يخون منغست إيرتراز توهبه زوخون يخون مغلت يلن بمسرد سبسابات ودو حورات هاقرات بإثيوبيا لعلي 245 شح إيرتراويان سدتنياتات كم زلو يحبر هب كل تشحين شومنتن عمو كل تين هاقرات ناي سلام سمع دحر مختامون بوزحات إيرتراويان نابي إثيوبيا خمزو حازو زفلت كوينو إيرتراويان كاب أمريكا كندان إيروبان كالوت هاقراتن بغتصالي نابي إثيوبيا كمزو خدي زفلت قال كابزيوم تأثيرهم زلو 275 زيغاتات كأ كاب وصاي هاقرات زخودو خمز ركبوهم تحبير لا حبرت أوروبا نتن حيلتات حبرت أفريقيا أب صومال زقبر زول دقفات بمقصال بمنقد بيت مخرجيرو أب تحت مسالة يا سلام أوروبا نتم حيلتات توسخ دقف كهب أصدقو بيت مخر حبرت أوروبا أميازيا كل التشحن عسران حدن أب تحت مسالة يا سلام أوروبا نتم ني حبرت أفريقيا حيلتات كاب كل التشحن عسران كلتن كسب كل التشحن عسران 4 زدقف حفشاو مدب زحزه ني حاجة سقمتي دحر مصداقيو حجي كوميتي بوليتيكان صتان ني تحبرت نو تهدراو أكل أخ حبرت أفريقيا أب صومال زباو دقف كهب وسين زلا بس مسرت كحبرت أوروبا أبرستي قد محجز توهل لك جنزباو حجز نتم حيلتات زخون أبزع عمتها كل تشحن عسران كلتن توسخ 220 مليون يورو كهب مخانة أفليت الله اتكو وهب زخون حجز كأم بزحته أبتي أبتهاجر توافير زلا سراويت كوفر كوينو كم قبل أبزو وهب جنزبكم دما اتتل أخو عمامو بد معي من قد كفتسم كوفري تبهيل الله حبرت أوروبا أب تحت مسالة يا سلام أوروبا أب عمتها كل تشحن عسران حدن نزحيلي 65 مليون يورو باجت سلعز نبر خوينو اب صومال اتمس امريكان حبرت أوروبا صبغ ركبات كم زلو زغلص حسن شيخ محمود ناب سلطان بريزيدنتنت كاب زمص دما زباجت 120 مليون يورو كزايد مخانه تغليص لا كم زفلط اتحجز زلو بريزيدنت الصومال حسن شيخ محمود ناب سلطان مسمص حبرات منغستات امريكا او وشط وحدات معلتاتيا نتم وصياتهم زنبرت سراويتا ناب صومال كتملس مخانه افليطا زنبرت ودب حبرات هاجرات أبتهن أستات عسر أورح بكينات زتهاسية تجري منقستوا أقولقات نمجمر زغل مدب حوية تحت غرصنا مسلات مس منقست إثيوبيا كم استفرر متى قاليزو اتلومي منستر فاينانس إثيوبيا زوج أو مجلسي بسنك تكوينات زعنوا تحت غرصتات تكالاتن دقيمون مهنات أن محوين ببنك علم زموال كوينو بسالسة أكال زتكبر بروجكت كم زفرمي أفليتو اتمدب نتم بتجري تقاريص زلوا منقستويان أقولقلوتات نمجمر زغل قدم خونات كخونن كله مس حزب تكلل بمن مخارج تكبر كم زخونه أبت مجلس تحبير لا كومدمات مدب أكالة بنك علم أقدموا بكينات نزتهاسي كبابيتات إثيوبيان قدايت أتوا عمتات نزخونه دك أنستين زعلم حجز كم زخونه مفلات تخيل لا قد محجي بنك علم نتمدب داق مهنسة حوية كبابيتات قداي كينات سمين إثيوبيا زوعل ناي 300 مليون دولار دقف ممدابو تسبسي بنيريو كينات تقرايا فلما حدار كل التشحن عسران كابزولع جميرو أبتكلل أقولقلو التليفون بنك إنترنت مبرهات مقوعزيان زتقارص أخوين
ኮይኖም መንግስቲ ፌደራል ከተማ መቐለ ተቆጻጺሩ ኣብ ጸንሐሉ እዋን ገለ ኣገልግሎታት መሃብ ጀሚሮም መንባሮምን ንዝሓለፈ ሓደ ዓመት መሊሶም ምቁራጾምን ይዝከር። ኣብታ ውድብ ሕብረት ሃገራት ካብ ወርሒ ሰነ 2021 ጀሚሩ ብመንግስቲ ኢትዮጵያ ኣብዚ ውጅ ዕጽዋ እትርከብ ዝበላ ትግራይ እዞም ዝተቋረጹ መንግስታውያን ኣገልግሎታት ናብ ንቡር ዘይምምላሶም ድማ እቲ ሰብኣዊ ቅልውላው ኣጋዲርዎ ከም ዘሎ ይዝገለጽ። ኣብ ዝሓለፈ ሒደት ኣዋርሕ ዝሓሸ መጠን ረድኤት ናብ ትክልል ኣትዩ ከም ዘሎ ዝነገር ኮይኑ እንተኾነ ሰኣን ነዳዲ ናብቲ ረድኤት ዝጽበ ህዝቢ ናብ ወረዳታት ምብጻሕ ከም ዘይተኽኣለ ይግለጽ። እቲ መግለጺ ሚኒስትር ፋይናንስ ከም ዝበሎ ድማ እዚ ሓድሽ ውጥን ኣካል እቲ መንግስቲ ኢትዮጵያ ብደረጃ ሃገር ዝገብሮ ብባንኪ ዓለም ዝምወል መደብ ኮይኑ እቲ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ክሳብ ዝመሓየሽ ብሳልሳይ ኣካል ክትግበር ከም ዝፈቐደ ይገልጽ። ነዚ መደብ ክትግበር ምስ መንግስቲ ተሰማሚዑ ዘሎ ሳልሳይ ኣካል ቤት ጽሕፈት ፕሮጀክት ኣገልግሎት ውድብ ሕብረት ሃገራት ዝተባሃለ ትካል ኮይኑ እቲ ስርሑ መዓስን ብኸመይን ከም ዝጅምር ግና ኣይተነጸረን። እቲ ኩነታት ምስ ዝመሓየሽ ድማ እቲ መደብ ንመንግስቲ ከም ዘረክብ ተሓቢሩ ኣሎ። ኣብዚ መደብ ግደ ትክልል ዘመሓድር ዘሎ ውድብ እንታይ ከም ዝኸውን ዘይተነጸረ ዘሎ ኮይኑ ኣፈኛ መንግስቲ ትግራይ ጌታቸው ረዳ ኣብ ዝሃቦ ግብረ መልሲ እዚ ማለት እንታይ ማለት ከም ዝኾነ ክርዳኣና ኣይከኣለን መልሲ ንምርካብ እጽበ ኣለኹ ዝብል ሓፂር ርእይቶዩ ኣብ ትዊተር ኣስፊሩ ዝርከብ። ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ሓደ ኣግራብ ዝበዝሖ ቦታ ሞይቱ ዝተረኸበ መንእሰይ ኤርትራዊ ስደተኛ ምዃኑ ፖሊስ ሓቢሩ። ሬሳ ናይቲ ብተደጋጋሚ ብኻራ ተወጊኡ ዝተቐተለ መንእሰይ ብ5 ሰዓት 7 ፈረቓን ናይ ንግሆ ካብ ከተማ ለንደን ንሰሜን ውፅእ ኢሉ ኣብ ዝርከብ ስቲቨንያይ ዝተባሃለ ቦታ ተረኺቡ። እዚ ወዲ 20 ዓመት ምዃኑ ዝተገለጸ ኤርትራዊ መንእሰይ ናብ ብሪጣንያ ትሕቲ ዕድመ ኮይኑ ዝኣተወ ዕቑባ ዝተዋህበን መንባሩ ፖሊስ ሃርትፈርደርሸር ጠቒሱ። መበገሲ ናይቲ ጨካን መጥቃዕቲ እንታይ ምዃኑ ክርድኦም ከም ዘይከኣለ ድማ ኣፈኛ ፖሊስ ተዛሪቡሎ። ስድራ ቤቱ ከም ዝተነግሩን ኣብ ሓዘኖም ዝድግፎም ክኢላ ኣባል ፖሊስ ከም ዝተመደበሎም ድማ እቲ ሓበሬታ ይጠቅስ። ኣብ ኤርትራ ዘለዉ ስድራ ቤት እውን ብዛዕባ ሞቱ ከም ዝሰምዑ እቲ ፖሊስ ሓቢሩሎ። መርማሪ ገበናት ኢያን ማክፌርሰን ኣብ ዝሃቦ ቃል መበገሲ ናይቲ ኣብ ልዕሊ ንእሽተይ መንእሰይ ዝተፈጸመ ጨካን መጥቃዕቲ ክሳብ ሕጂ ክርዳኣና ኣይከኣለን ዘሎ ኢሉ ንሱ ወሲኹ እቲ መንእሰይ ኣካሉ ዝኾነ ማሕበረኮም ኤርትራውያን ግን መልሲ ክህበሉ ከም ዝኽእል ዕግበታ ኣለኒ ክብል ተዛሪቡ። ካልእ ሓላፊ ፖሊስ ግሬም ዊልሲንግሃም ብወገኑ ብኻራ ዝፍጸም ገበናት ኣብ ስቲቨን ኣዝዩ ብዕቱብ ይዝርአ ክብል ተዛሪቡ። ኣብቲ ከባቢ ውሕስነት ፀጥታ ንምስፋን ኣባላት ፖሊስ ናብ ኣብያተ ትምህርቲ ብምኻድ ብዛዕባ ካራ ዝፍጸም ገበናት ናይ ዕስለ ገበናትን ንቕሓት ንምፍጣር ጎስጓስ ከም ዘካየዱ እውን ተሓቢሩ ኣሎ። ነበርቲ እቲ ከባቢ ንዝህብዎም ደገፋት እውን እቲ ሓላፊ ክንእዲ ተሰሚዑ። ኣብ ዝቐረበ መዓልታት ኣብ ፈረንሳይን ጀርመንን ኤርትራውያን መንእሰያት ከም ዝተቐትሉ ዝገልጹ ጸብጻባት እውን ንብዙሓት ኤርትራውያን ኣሰንቢዶም ምህላዎም ይገልጽ። ትካል ትዊተር ነቲ ሓደ ካብ ሃብታማት ዓለምና ዝኾነ ቢልዮነር ኢሎን መስክ ነቲ ማሕበራዊ ሚድያ ንኽዕድጎ ዘገድድ ክስ መስሪቱ። ኣብዚ ሓለፈ ዓርቢ ኢሎን መስክ ኣብ ውዕል ዕድጊ ትዊተር ዝተጠቕሱ ብዙሓት ነገራት ስለ ዘይተኸብሩ ንትዊተር ብ$44 ቢልዮን ንምግዛእ ኣትይዎ ካብ ዝነበረ ስምዕ ከም ዘንሰሓበ ገሊጹ ነይሩ እዩ። ንሱ ትዊተር ቁፅሪ ስኑዓት ገጻት ትዊተር ዝምልከት ሓበሬታ ኣይሃበን እዩ ዝብል። ቅድሚ 2 ኣዋርሕ ቦርድ ትዊተር ነቲ ማሕበራዊ ሚድያ ንኢሎን መስክ ብ$44 ቢልዮን ንምሻጥ ተሰማሚዑ ከም ዝነበረ ይዝከር። ሕጂ ድማ ትዊተር ኢሎን መስክ ነቲ ቅድሚ ሕጂ ንሓደ ብርኪ ትዊተር ብ$54.20 ሳንቲም ንምዕዳግ ዝኣተዎ ውዕል ከፍጽም ቤት ፍርዲ ክእዝዞ ሓቲቱ ኣሎ። እቲ ትዊተር ኣብ ቤት ፍርዲ ዘቕርቦ ክስ ድማ ኢሎን መስክ ሓሳብ ድሕሪ ምቕራብን ውዕል ድሕሪ ምፍጻምን ካብቲ ካልእ ኣካል ብዝተፈልየ ከም ዝደለዮ ሓሳቡ ክቕይር ነቲ ኩባንያ ከናሹ ሰራሕተኛታቱ ከሰናኽልን ዋጋ ብርኪ ዕዕንዩ ክወፅን እየ ኢሉ ዝኣምን ይብል። ብተወሳኺ ትዊተር ኢሎን መስክ ብርክት ዝበሉ ጥሕስታት እቲ ስምዕ ፈጺሙ ብምባል እዩ ዝኸሶ። ኣቦምበር ትዊተር ቤርት ቴይለር እቲ ኩባንያ ኢሎን መስክ ንዝኣተወ ግቡኣት ውዕል ተሓታቲ ክኸውን ከም ዝደሊ ብትዊተር ሓቢሩ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።